کیا آخنے جی، کوئی بل مزے نی جگہ ہی ہے ویسے؟ جی جی، بہترین جگہ ہے۔ اے راغب ہور اتھے اچھنے رہنے۔ اب پڑھا لکھا پنجاب۔ ہاں جی، جیدی جی، کیڑی کلاس پڑھنے ہو؟ 11ویں، فرسٹ ایئر۔ فرسٹ۔ اب اے اسے جگہ نا اگلا حصہ وا، تے او تھوڑی جی پچھے جگہ۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا جی تساں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ اج نی ویڈیو بڑی مزیدار ویڈیو جناب اساں بنان لگے آں۔ اج نا ولاگ بڑا مزیدار ہوسی، بالخصوص انہاں دوستاں واسطے جڑے خطہ پٹھوار نال منسلک ہے، دیس اچ ہے، پردیس اچ ہے، خطہ پٹھوار نال عشق اور محبت رکھنے، انہاں واسطے جی خطہ پٹھوار نیاں خوبصورت ترین جگہ، دو چار جگہ اساں گیساں اور تساں کی انہاں نا جگہ نا نظارہ کراساں۔ ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں، ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو، گھنٹی کے بٹن کو بھی دبا لیجئے جناب۔ آج کی مزیدار ویڈیو سٹارٹ کرتے ہیں۔ اے جناب سب تو پہلے خوبصورت جگہ، اے نارا شہر، تحصیل کوٹہ نا شہر ہے نارا شہر۔ او کراس کرو جناب تے ادھر تقریباً کوئی 10 ایک منٹ نی مسافت تو جناب اے خوبصورت جگہ ہی ہے۔ کیا خوبصورت ہے، پانیاں نی آواز شاید تساں بجھی سکنے ہو۔ بڑی خوبصورت ترین جگہ، خوبصورت نظارہ جی، خطہ پٹھوار نیاں خوبصورت جگہ۔ اب اے اسے جگہ نا اگلا حصہ وا، تے او تھوڑی جی پچھے جگہ سی، تے ہن پل آ جناب، تے اس تو نظارہ تساں کرو جناب، کتنی خوبصورت جگہ ہی ہے ساڑے علاقے نی جی۔ اے پانی جناب ماڑے نالج نے مطابق ہوئی سکنا ہے جناب، دریائے جہلم گچھی تے لگنا ہویا پانی، لیکن کیا خوبصورت جگہ ہے۔ خطہ پٹھوار نیاں جگہ الحمدللہ، الحمدللہ، کسے ہور جگہ تو گھٹ نہیں ہے جی، خوبصورتی نال بھرپور جگہ ہیاں۔ بالخصوص اے جڑی جگہ ہی ہے، میں تساں پہلے بھی دسیا جی کہ ایک تحصیل کوٹہ نا جڑا شہر نارا شہر ہے، او کراس کرسو تے تقریباً 10 ایک منٹ نی مسافت تو جناب اے جگہ ہی ہے، اور بالکل خوبصورت جگہ ہی ہے۔ تساں جناب اتھے گڈیاں بھی لوک اتھے دھونے ہونے۔ اے جناب تکو خوبصورت جگہ جی، پانیاں نی خوبصورت آواز، پرندیاں نی ہلکی ہلکی آواز تساں بجھی سکنے ہو جناب پچھے بیک گراؤنڈ وچ۔ کیا خوبصورت جگہ ہے جی۔ اسے طرح مزید بھی تساں کی جلنے ہیں جناب، کوئی ہور جگہ نا بھی نظارہ کراساں خطہ پٹھوار نا۔ اج نا ولاگ انشاءاللہ بڑے مزیدار ہوسی جی۔ تو تساں جناب مزید اس پانی نا خوبصورت نظارہ کری سکنے ہو جی۔ خوبصورت پانی، صاف پانی ہے بالکل جناب، بہتا پانی ویسے بھی صاف ہونا ہے جناب۔ جی ہن اگے چلنے ہیں جناب، تے کسے ہور جگہ نا نظارہ تساں کرانے ہیں، تے دو جگہ ہور نظارہ تساں کراساں انشاءاللہ۔ تو امید کرنے ہیں جی، خطہ پٹھوار نی ہر جگہ ہی ماشاءاللہ نامی گرامی ہے اور خوبصورت جگہ ہی ہے جناب۔ تے بالخصوص جڑے ویڈیو تکنے پے انہاں کی گزارش کرساں، جڑے کوئی سیر و تفریح واسطے آنا چاہنے تے انہاں جگہ ضرور اچھو۔ یقیناً جناب خوبصورت جگہ ہی ہے، خاموشی آلی جگہ ہی ہے، اور بندہ اتھے اچھی سیر و تفریح جناب ضرور کری سکنا۔ اے جناب جگہ بھی جناب خطہ پٹھوار نی بڑی خوبصورت جگہ ہی ہے، کھلا میدان آ بالخصوص۔ اے جگہ جناب، تھوہا ہالسا تساں کراس کرو تے بالکل تھوہا ہالسا تو تقریباً اے اپنی نارا مٹور آلی سائیڈ تے اچھو اگر جناب تے تقریباً کوئی 5 سو 7 منٹ نی مسافت پر بڑی خوبصورت جگہ ہی ہے۔ اس کی جناب سیر و تفریح واسطے استعمال کری سکنے ہو، کوئی احباب بھی ہے جناب تو ضرور اچھو۔ بڑی خوبصورت کھلا میدان آ اور خاموشی آلی جگہ جناب، اے تکی سکنے ہو، مین روڈ ہی، روڈ نے نال بالکل ہے جڑی ہوئی خوبصورت جگہ ہی ہے۔ خطہ پٹھوار نی ہر جگہ میں پہلے بھی دسیا جی، خوبصورت جگہ ہی ہے اور نامی گرامی جگہ ہی ہے جناب۔ اے جناب گلے آلی چڑھائی اس کی آخنے، کافی بڑی چڑھائی ہے اور کافی نامی گرامی چڑھائی ہے جی اے۔ اس نے منسلک وی جڑیاں جگہاں ہیاں جناب، اگر تکیاں گچھن تو بڑیاں خوبصورت جگہاں ہیاں، خوبصورت پہاڑیاں ہیاں۔ اے تساں تکی سکنے ہو، خوبصورت جگہ جناب۔ پچھے ہوا نے جھونکے وی بجھی سکنے ہو، سو آواز جناب، تے خوبصورت جگہ جی۔ اس سائیڈا پر جتنے جناب اے پہاڑیاں ہیاں اور اے اپنا حسن، اپنے بے مثال حسن رکھنیاں۔ خوبصورت ترین جگہ ہی ہے جناب۔ اے روڈاں نے سائیڈا پر وی سیر و تفریح واسطے کوئی احباب رکنا چاہن تے رکی سکنے، اور کوئی بندہ اتھے روکنا نہیں جناب، بڑی خوبصورت جگہ ہی ہے جی۔ جناب پڑھا لکھا پنجاب۔ ہاں جی جیدی جی، کیڑی کلاس پڑھنے ہو؟ یار، فرسٹ ایئر۔ فرسٹ ایئر، کیا مضمون شو رکھیا ہوئے؟ فلسفہ ہے، ہسٹری ہے تے ہسٹری؟ اسلامیات ہے تیاری۔ تے ٹھیک ہے، کوئی پڑھائی شائی ٹھیک ہی؟ کیڑا کالج آ؟ ڈگری کالج۔ تساں جی؟ اساں جیدی لئی سبجیکٹ رکھے۔ تے تساں صاحب؟ اساں وی لئی سبجیکٹ۔ تے پڑھائی شائی کوئی سمجھ لگنی کوئی نہیں؟ جی۔ چلو، تے ویڈیو شیڈیو تکنے رہنے ہو ساڑیاں؟ جی، تکنے رہنے۔ ٹھیک ہونیاں کوئی ویڈیو پسند اچھنیاں؟ جی، پسند۔ ہتھ لائی چھوڑو پھر سارے۔ آہو جناب، انہاں چینل کی سبسکرائب کرو۔ چینل کی سبسکرائب کرو جی۔ ہائے۔ ہاں جی، چلو نال تساں کی کلر بازار نا وی نظارہ کریا۔ قدرتی اساں اج آلے روز کلر وی آ گئے آں، تے میں جتھے خوبصورت جگہ نا نظارہ کرانے آں، چلو کلر شہرے نا وی ولاگ ہی شامل کرنے آں جناب۔ تے چھولے کھانے پے آں جناب۔ کلر بندہ اچھے تے ویسے وی چھولے نہ کھائے۔ پٹھاناں کول اتھے ریڑھی لگی ہوئی سی جناب، انہاں کول چھولے گھندے۔ تے انہیں سدھا ہتھ آ، مگر تساں محسوس کرو فرنٹ کیمرہ، تے سدھے ہتھے نال اساں چھولے وی کھانے آں۔ تے چلو اس بہانے جڑا نا تساں کلر بازارے نا وی تھوڑا جہا نظارہ کرائی گھنساں۔ تے چلو اے وی خوبصورت جگہ ہی ہے اتھے پٹھوار نی، قدیمی شہر آ۔ تے اس وی تساں نال نال نظارہ کرانے آں جی۔ تساں چھولے کھانے آں گرم گرم، پھر مزید ویڈیو تساں سامنے پیش کرنے آں۔ اے نکا جوان جی گھننا لگا گڈے۔ ہاں اوئے، کیڑے گھنسیں؟ مرتضیٰ؟ جوان آنا جی، اک گھنی دیو۔ مرتضیٰ، کیا لینا ہے؟ جگہ جناب، جیسا کہ میں پہلے دسیا کہ اے جڑی جگہ ہی ہے، اے جتنیاں اس تو پہلے جگہ دسیاں، انہاں تو جناب اے کافی خوبصورت جگہ ہی ہے جناب، اے ماشاءاللہ۔ تکی سکنے ہو جی، کیا خوبصورت اور خاموشی ہے جناب۔ ساڑے نال راغب صاحب موجود ہے، انہاں نال ملاقات کرانے ہیں۔ تے اے جڑی بائی کلر سیداں آلی سائیڈ تو اچھو جناب، تے حق خطیب صاحب نا جڑا چوک آ، اتھوں اندر ہوئے جناب، تے اس سائیڈ تو اگر اچھو تے اتھوں ہالسا بازار کراس کرو جناب، تے اے خوبصورت جگہ ادھر اچھنی، ادھر بھی جناب۔ ابھی ساڑے نال موجود ہے۔ جگہ کیا آخنے ہو جی؟ کوئی بل مزے نی جگہ ہی ہے ویسے؟ جی جی، بہترین جگہ ہے۔ اے راغب اور اتھے اچھنے رہنے، سنگیاں دوستاں نال اچھنے رہنے ہونے اتھے جی؟ جی جی، آنے رہنے۔ ہاں، اتھے سنگی دوست بھی تساں اچھی سکنے ہو جناب، اے تے کافی خوبصورت جگہ ہی ہے۔ تے اس نے وزٹ کرو، ایک آدھ ہور جگہ جتھوں کی مزید دسنے ہیں، پھر اتھوں جناب اساں ویڈیو نا اور ولاگ نا اینڈ کرساں۔ آؤ جی راغب صاحب۔ اتھوں اساں گزرنے پے سیاں تے گھوڑی جناب اتھے تکی، کیا خوبصورت اللہ نشان جناب۔ تے خوبصورت جگہ ہی ہے، اے بھی کافی دیداری جگہ ہی ہے، اتھوں کی جناب دسنے آں۔ تے ویڈیو نا اینڈ بھی چلو اتھے ہی کرساں۔ اے جناب تکو کتنی خوبصورت جگہ ہے جناب، اے خوبصورت پہاڑیاں ہی آں۔ تے انہاں پہاڑیاں نال اے تکو جناب ہے گھوڑی چرنی پئی۔ تے کیا آخنے جی ویسے اپنی جگہ نے بارے راغب صاحب تساں؟ بہت اچھی جگہ ہے۔ سکون والی جگہ ہے۔ ہن اتھا بالکل خاموشی ہے جناب۔ تے کوئی رولا رپے آلی چکر ہی کوئی نہیں جناب، بندہ، کیا آخنے انہیں سالن شالن پکائی جناب کنی تار اچھے۔ اتھے سوہنے طریقے نال جناب بئی گھر آلیاں نال کھائے، سیر و تفریح کرے، خاموشی ہے، کوئی چھیڑ چھاڑ والا چکر ہی کوئی نہیں جی۔ تے خوبصورت جگہ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ساڑی کوشش ہونی جی اتھا پٹھوار نیاں اپنے علاقے نیاں جتنیاں خوبصورت جگہ ہیاں او تساں نال شیئر کریے۔ تے اے وی ماشاءاللہ خوبصورت جگہ وچوں ایک خوبصورت جگہ اے ہی ہے۔ اور کیمرے نی اکھ محفوظ کرنی پئی۔ اللہ پاک ساڑے اس علاقے کی جناب نظر نہ لائے اور چمکنا رہے۔ کرنا جی، ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نویں ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں۔ عبدالرحمان جنجوا کی دیسو اجازت، ہسنے رہو، وسنے رہو، میرا مالک تساں کی اپنے حفظ و امان ہی رکھے جی۔ اللہ سوہنے نے حوالے۔